قالوا، ہود علیہ السلام کی قوم، أجئتنا، کیا تو آیا ہے ہمارے پاس، لنعبد اللہ، تاکہ ہم عبادت کریں اللہ تعالیٰ کی، وحدہ، جو اکیلا رب ہے، ونذر ما کان یعبد آباؤنا، اور چھوڑ دیں وہ جن کی عبادت کرتے تھے ہمارے آبا و اجداد۔ فأتنا، بس تو لا ہمارے پاس، بما تعدنا، وہ چیز جس کا تو ہم سے وعدہ کرتا ہے، إن کنت من الصادقین، اگر تو سچوں میں سے ہے۔ قال قد وقع علیکم، ہود علیہ السلام نے کہا، تحقیق واقع ہوگی تمہارے پر، من ربکم، تمہارے رب کی طرف سے، رجز، عذاب، وغضب، اور غضب۔ أتجادلوننی، کیا تم جھگڑا کرتے ہو مجھ سے، فی أسماء سمیتموها أنتم، ان ناموں کے بارے میں جن کو رکھا ہے تم نے، وآباؤکم، اور تمہارے آبا و اجداد نے، ما أنزل اللہ بها من سلطان، نہیں اتاری اللہ تعالیٰ نے اس پر کوئی دلیل۔ فانتظروا، پر تم بھی انتظار کرو، إنی معکم من المنتظرین، بے شک میں بھی تمہارے ساتھ انتظار کرنے والوں میں سے ہوں۔ فأنجیناہ، پھر ہم نے نجات دی ہود علیہ السلام کو، والذین معہ، اور ان لوگوں کو جو ان کے ساتھ تھے، برحمۃ منا، اپنی رحمت کے ساتھ۔ وقطعنا، اور ہم نے کاٹ دی، دابر الذین، ان لوگوں کی جڑیں، کذبوا بآیاتنا، جنہوں نے جھٹلایا ہماری آیات کو، وما کانوا مؤمنین، اور ایمان لانے والے نہیں تھے۔ پچھوں حضرت ہود علیہ الصلوٰۃ والسلام دی قوم دا تذکرہ چلدا ہوندا ہئی۔ حضرت ہود علیہ السلام نے اپݨی قوم کوں آکھیا کہ تساں اللہ تعالیٰ دی عبادت کرو، اللہ تعالیٰ دے کہیں علاوہ کوئی ٻئے دی عبادت نہ کرو۔ مشرک دی سب توں وݙی دلیل اے ہے کہ جیڑھے ویلے انہاں کوں آکھیا ویندا ہے کہ انہیں بتیں دی عبادت نہ کرو، انہیں کوں حاجت روا تے مشکل کشا نہ سمجھو۔ قالوا أجئتنا لنعبد اللہ وحدہ ونذر ما کان یعبد آباؤنا۔ تو اے ڳالھ آہدے ہن اڳوں کہ ساݙے پیو ݙاݙا انہیں دی عبادت کریندے رہ ڳئے، انہاں کوں پوڄدے رہ ڳئے، اساں انہاں کوں چھوڑ صرف اللہ دی عبادت کرو، ہک دی عبادت کرو۔ اے وݙی انہیں دی دلیل ہاوے۔ باقی مشرک جیڑھا ہے نا، جے شرک کریندن، مشرک لوگ ہن، او اللہ تعالیٰ کوں منیندن، اللہ تعالیٰ کوں حق منیندن۔ ݙیکھو، پچھوں گزر چکے، آپاں پڑھے سے کہ جیڑھے ویلے کوئی انہاں دے کھیتی پک ونڄے ہا، تو جیڑھے ویلے تقسیم کرن ہا، ݙاہواں حصہ اللہ تعالیٰ دے ناں تقسیم کرن ہا، پہلے اللہ تعالیٰ دے حصے ناں تقسیم کرن ہا، بھلا 11واں حصہ جیڑھا ہے، او اپݨے بتیں دے ناں تقسیم کرن ہا۔ جیڑھا اللہ تعالیٰ دا تقسیم کیتے ٻیٹھا ہئی، اگر اللہ تعالیٰ دے حصہ تقسیم کیتے ٻیٹھا، ہناں وچوں کجھ جیڑھے بت ہن، ہناں دے وچ کجھ مل ونڄے ہا، تو انہیں جدا کنا کرن، آہدن اے محتاج ہن، اللہ تعالیٰ محتاج کائنی۔ اگر جیڑھے بتیں دے ناں تے کوئی تقسیم کیتے ٻیٹھا، او حصہ اللہ تعالیٰ دے نال مل ونڄے تو فوراً جدا کر گھنن ہا کہ اللہ تعالیٰ محتاج کائنی، اللہ تعالیٰ تو غنی ہے۔ یعنی اتنا او عقیدت رکھیندے ہن، اللہ تعالیٰ کوں منیندے ہن، لیکن نال نال بتیں دی نال عبادت کریندے ہن۔ او آہدن اساں ہناں دی ہی وجہ توں عبادت کریندے سے، ہؤلاء شفعاؤنا عند اللہ، کہ اے لوگ جیڑھے ہن، اے چیزاں بت جیڑھے ہن، اے ساݙی اللہ تعالیٰ دے ہاں سفارش کریسن، اے ساݙی سفارش کریسن۔ ما نعبدهم الا لیقربونا الی اللہ زلفیٰ، اساں ہنی عبادت بتیں دی ہی وجہ توں کریندے سے، ساکوں اللہ تعالیٰ دے قریب کریسن۔ او ایں اپݨی عقل دے ذریعے اے سمجھیندے ہن کہ وݙا آدمی ہووے، وزیر اعظم ہووے، بادشاہ ہووے، تے بندہ ہنیں نال ڈائریکٹ نہیں مل سڳدا۔ کوئی ایم این اے، ایم پی ہووے، ہنیں دے ذریعے نال واسطے نال مل سڳدے۔ کوئی بندہ چھت تے چڑھے یا کوئی اچی جاہ تے چڑھے، تو ولا سیڑھی لیسے، او لڳسے تے ول اتے چھت تے چڑھسے۔ او آہدن اساں اللہ تعالیٰ دی ذات تے ہے وݙی، اساں اللہ تعالیٰ نال ڈائریکٹ کیویں اساں ملاقات کر سڳدے سے، اللہ تعالیٰ نال کیویں جڑ سڳدے سے، اپݨا رابطہ کیویں قائم کر سڳدے سے؟ تو انہیں دے اے عقیدہ نظریے دے نال اساں ہی وجہ توں انہیں دی عبادت کریندے سے۔ اللہ تعالیٰ فرمیندن، ونحن اقرب الیہ من حبل الورید، کہ میں تاں تہاݙی شاہ رگ کولوں وی زیادہ قریب ہاں، میرے کوں کوئی تہاݙی سفارش دی ضرورت کائنی، کہ ٻنہیں دی ضرورت کائنی۔ تساں میرے کول جیڑھے ویلے آؤ، میں ہوں ویلے تہاݙی دعا قبول کریساں، ہوں ویلے تہاݙی حاجت پوری کریساں۔ تو مشرک توں سب توں وݙی دلیل ایہا ہوندی ہے، جیڑھے ویلے کوئی نبی انہاں کوں آکھیا کہ تساں انہیں دی عبادت، اللہ تعالیٰ دی صرف عبادت کرو، او آکھے نا، ما کان یعبد آباؤنا، کہ جیڑھی ساݙے پیو ݙاݙا عبادت کرا، اساں انہاں کوں چھوڑ تے صرف اللہ تعالیٰ دی عبادت کروں۔ فأتنا بما تعدنا ان کنت من الصادقین۔ ول اڳوں آکھݨ لڳے حضرت ہود علیہ السلام کوں، توں آہدے کہ اساں تیری ڳالھ نہ منیوسے، اللہ دے احکام کوں نہ منیوسے، ول اللہ تعالیٰ دا عذاب آسے۔ ول اللہ تعالیٰ دا عذاب آسے۔ اگر توں سچ ہیں جیڑھا ساݙا وعدہ کریں، توں گھن آ عذاب کوں۔ توں گھن آ عذاب کوں۔ قال قد وقع علیکم من ربکم، حضرت ہود علیہ السلام نے کہا، اے تہاݙے اتے عذاب واقع تھی چکے، اللہ دی طرفوں فیصلہ تھی چکے، بس ہݨ تساں انتظار کرو کہ کیڑھے ویلے اللہ تعالیٰ دا عذاب امسے۔ أتجادلونني في أسماء سميتموها أنتم وآباؤكم ما نزل الله بها من سلطان۔ کیا تساں میرے نال ہیں وجہ توں جھگڑدے وے؟ یعنی مشرک جیڑھے ہن، انہاں قوم جیڑھی ہے، بتیں دے ناں رکھی ہوئی ہوئی کہ اے جیڑھا بت ہے، اے بارش برساوݨ والا ہے، اے جیڑھا بت ہے، اے اولاد ݙیوݨ والا ہے، اے جیڑھا بت ہے، اے حاجت روا کرݨ والا ہے، اے جیڑھا بت ہے، مشکل کشا پوری کرݨ والا ہے، اے جیڑھا بت ہے، رزق ݙیوݨ والا ہے، یعنی بتیں دے ناں رکھے ہوئے ہن۔ تو حضرت ہود علیہ السلام نے کہا، میں تاں تہاکوں کائنی میں آکھیا انہیں دے ناں رکھو، میں انہیں دی تردید کراں، تساں انہیں اپݨے ناں رکھے ہوئے، تو تساں اپݨے ناں رکھݨ دی وجہ توں میں انہیں دی تردید کراں، تساں میرے نال جھگڑا کریندے وے۔ اے تاں کوئی سارے چیزاں پوری کرݨ والی صرف اللہ تعالیٰ دی ذات ہے۔ جیویں اڄ کل دے لوگ کوئی قبریں دی پوجا کرن، قبریں اتے ویندن کہ آہدے کہ فلاں پیر اے اولاد ݙیوݨ والا، فلاں پیر اے رزق ݙیوݨ والا، فلاں قبر والا اے کرݨ والا ہے۔ حالانکہ جیڑھے پیر ہن، جیڑھے قبر ستے پن، او برحق ہن۔ انہاں نے اے کائنی آکھیا ڳیا کہ اپݨے لوگوں کوں، منݨ والے کوں، تساں ساݙے آہدے قبریں دی پوجا کرائے، ساݙے قبریں آہدے اپݨی حاجت پوری کرائے، ساݙے کول کجھ منگائے۔ خواجہ معین الدین چشتی رحمۃ اللہ علیہ جیڑھے ہندوستان دے اندر جیڑھا اسلام پھیلے، اے بادشاہ دی وجہ توں کائنی پھیلیا، اے ساݙے علماء اور بزرگیں دی وجہ توں پھیلے۔ خواجہ معین الدین چشتی رحمۃ اللہ علیہ وݙے بزرگ گزرے۔ جیڑھے ویلے ہندوستان آئے ہن تو ہندو 90,000 مسلمان تھئے انہاں دے ہتھیں تے، 90,000۔ اور انہیں علی ہجویری رحمۃ اللہ علیہ، جیکوں داتا گنج شریف آہدن، انہیں دے ہتھ تے 40,000 ہندو مسلمان تھی آئے۔ تو اے دو لوگ تاں اللہ والے ہن، اے لوگیں نے کیویں آکھ ݙے ڳئے ہوسن کہ تساں ساݙی عبادت کرو؟ تو خیر، انہاں نے اپݨے ناں رکھے ہوئے ہن، ولا دلیلاں وی ݙیندے ہن کہ اساں انہاں دی ہیں وجہ توں اے کریندے سے تاکہ ساݙے اللہ تعالیٰ دہاں سفارش کریسن۔ فانتظروا إني معكم من المنتظرين۔ حضرت ہود علیہ السلام نے کہا، تساں وی انتظار کرو، میں وی تہاݙے نال انتظار کرنا۔ تساں نیوے مریندے پئے نا، تساں ول اللہ تعالیٰ دے عذاب دا انتظار کرو۔ ول ݙیکھ گھناں کہ جیڑھے سچے لوگ ہن، جیڑھے اللہ تعالیٰ دے منݨ ہن، اللہ تعالیٰ انہاں کیویں بچا گھدے۔ جیڑھے ویلے نہ منݨ اللہ تعالیٰ دا، اللہ تعالیٰ دی نافرمانی کرݨ، اللہ تعالیٰ انہاں کوں کیویں عذاب مبتلا کیتے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے انہاں تے عذاب اے بھیجا کہ 3 سال اللہ تبارک و تعالیٰ نے حضرت ہود علیہ السلام دی قوم، قوم عاد دے اتے 3 سال قحط سالی مسلط کر ݙتے نے۔ یعنی قحط سالی پیدا تھی تے کھاوݨ پیوݨ دی چیزاں ختم تھی ڳیا۔ جیڑھے ویلے 3 سال تھی ڳئے تو انہاں قوم نے آکھیا کہ ہݨ اساں دعا کروں، قحط سالی ختم تھی ونڄے۔ تو ہک وفد کوں، ہک ٹولے کوں مکہ مکرمہ بھیج ݙتے نے کہ تساں اتھاں ونڄ تے، یعنی منگو کہ قحط سالی ختم تھی ونڄے۔ ٻئے جیڑھی انہیں دی برادری، ٻئے جو ٹولہ ہے، او اپݨے بتیں کول منگݨ لڳ ڳئے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے ہک بادل بھیجو نے، جھڑ بھیجو نے، کالا سیاہ بادل آئی۔ کالا سیاہ بادل آئی تو اے لوگ ݙیکھ تے خوش تھی ڳئے کہ واقعی اللہ تعالیٰ نے ساݙی اے دعا قبول کر گھدے، ساݙے بتیں نے ساݙی دعا قبول کر گھدے، ہݨ بارش وسے، اے قحط سالی ختم تھی ویسے۔ سارے لوگ ایویں جیویں بادل کٹھے تھی ویندے، بندہ مینہ جے آمدے تو بندہ والا کٹھے تھی ویندے کہ بارش امسے ہݨ، پاݨی ویسے، سارے کٹھے تھی ڳئے اتھے۔ ہݨ بارش آسی، سارا قحط سالی ختم تھی ویسی۔ بارش دے اندروں اے آواز آئی کہ تہاݙے اتے جیڑھے اے بادل اساں آئے سے نا، کالے بادل تہاکوں ختم کرݨ آئے سے۔ انہیں لوگیں نے اے ڳالھ سݨی وی سہی، لیکن انہیں نے ایں پاسے توجہ نہ ݙتی، نہ کیتو نے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے ولا تیز ہوا بھیجی نے، سخت تیز ہوا، جنہیں وجہ توں جیڑھے انہیں دے 5، 5، 6، 6 مݨ دے ہن، قد ہن، وزن ہن، انہیں ہوا نے چا چا تے پٹک پٹک تے مارے سی۔ 2، 2 میل، 3، 3 میل پرے چا تے ملے، جیویں درخت دے پتے نہیں ڈھٹھے پئے ہوندے، اݙدے ہوندے، ایویں اݙدے ودن۔ اللہ تعالیٰ دا عذاب ہے اتنا۔ ایویں سارے دو سارے کوں اللہ تبارک و تعالیٰ نے ختم کر ݙتا ہے۔ فرمایا، فأنجيناه والذين معه برحمة منا۔ اللہ تعالیٰ فرمیندے پئے، جیڑھے ہود علیہ السلام کوں منݨ والے ہن، جے ہود علیہ الصلوٰۃ والسلام دی ڳالھ منے نے، اللہ تعالیٰ دے ایمان گھن، تاں میں اوکوں اپݨی رحمت دی وجہ توں ساروں کوں نجات ݙے ݙتے۔ اللہ تعالیٰ انہوں عذاب کولوں بچا گھدے نے۔ وقطعنا دابر الذين كذبوا بآياتنا۔ اللہ تبارک و تعالیٰ نے انہیں لوگیں دے جڑاں کٹ ݙتے، جنہیں لوگیں نے اللہ دی نافرمانی کیتے، اللہ دے وقت نبی کوں جھٹلائے، انہیں دے جڑاں کٹ ݙتے، یعنی انہیں دے ٻڈھڑے ہن یا ٻال ہن، جیڑھے کجھ ہن، سارے کوں اللہ تبارک، ساری نسل کوں اللہ تعالیٰ نے ختم کر ݙتا۔ وكذبوا بآياتنا، کیوں اللہ تعالیٰ نے جڑاں کٹ ݙتے؟ انہیں اللہ تعالیٰ دی آیات کوں جھٹلائے۔ وما كانوا بمؤمنين، اور وما كانوا مؤمنين، اور انہیں لوگیں نے اللہ تعالیٰ تے ایمان گھن تے کائنی آئے، ایمان والے کائنی بݨے، جن دی وجہ توں اللہ تبارک و تعالیٰ پھر انہیں جڑاں وی کٹ ݙینے۔ تو اللہ تعالیٰ دا ضابطہ اور قانون ہے، جے اللہ تعالیٰ دی نافرمانی کرے، اللہ تعالیٰ کوں ڈھیل تاں ݙینے، وقت تاں ݙینے، اگر نہ سنبھلے، ول اللہ سئیں ایہو جیہا عذاب بھیڄݨا، اوندی جڑاں وی، نسلاں وی ختم کیتی ویندے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساکوں اپݨے دین دے اتے صحیح صحیح چلݨ دی توفیق عطا فرماوے۔